مخصوصیں نشستانی سرا ووٹ بیگا۔ تو سوبین ہستیں ہما کہ ایم پی اے گوادر ءِ ہستیں ہما ٹولہ ایں، آئی ہستیں وتی مردم آرتگاں، پریزائیڈنگ آفیسر لگائینتگاں۔ تو سوبین یو سی پانوان توکا شامے وڑے مسئلہ کتا، یو سی چنکل میتی توکا ہمے وڑے مسئلہ کنگا۔ آودا ہستیں مردمی آرا بیلٹ پیپر داتے، کونسلر یارا ٹپا نجتگے، وت بھی گوشگے کہ ہستیں منی غلطی، من ٹپا نجتا۔ اے وہدے کہ ہستیں گوشگے وڑا ٹپا بجنے، گوش من ووٹا کاؤنٹ نہ کنا۔ وت گوشگے اے ڈی سی دیما گوشگے کہ ہستیں منی غلطی بیتا، من شیار ٹپا نجتا۔ و ٹپا نجتا، شو ووٹا کاؤنٹ کن، شو ووٹا کاؤنٹ نہ کنا۔ اسا یو سی چپ کلمتی توکا ہمے وڑا یو سی چپ کلمتی توکا یک پریزائیڈنگ آفیسر شان داشتا کہ آئی نام مقصود ایں، be and are S D O اے۔ بلے آ انچو ہستیں پیسہ ءِ لالچ ءِ دزی ءِ دمبا انچو کپتا کہ آئی وتی نام، وتی عزت، وتی سجیں داو سرا لگائینتا، آئی وتی عزت برباد کتا۔ سئے ووٹ مئے نیما کپتا، سئے ووٹ آ نیما کپتا، ووٹ مقابلہ ءَ ہستیں ٹرانس بی۔ آئی ءَ مئے ووٹانی سرا گونڈے گونڈے لکیرے برزا کشتا ایس ڈی او ءَ وتی دستا گوں اور نی گوشے کہ مئے ووٹاں حساب نہ کناں۔ آر او اتکا، آر او اے سی ایں کہ ہستیں بویر دشتی صاحب اتکا، بویر دشتی صاحب گوشی ووٹ کلیئر ایں، ایکسپٹ باں۔ ڈی سی اتکا، ڈی سی ءَ را مولانا ءَ گوشتا کہ ڈی سی ءَ را گوشتی تو بیا بچارے گا تو شے ووٹ ناکام ایں، ناکارہ ایں، من ہمدا چی واپس باں رواں، بلے ایمانداری بچارے۔ ڈی سی ءَ چارتاں، ڈی سی ءَ گوشتا ووٹ ایکسپٹ ایں، کلیئر ایں، ووٹ اوکے ایں۔ ایشی باوجود ہستیں آ دومی کہ فریق ایں، ہما مخالف پارٹی ایں، آ تتکا شتا، آ ادا تتکا شتا، او باقی ہستیں پریزائیڈنگ آفیسر ووٹ ہستیں ٹرانس کنگا نہ ایں۔ تو مئے سنگت ہمودا ہم نشتگاں، مئے سنگت ادا ہم ہستیں، مولانا کال کتا، متکیں ادا نشتگیں، کوسٹل ہائی بلاک کتا۔ عوام مینڈیٹ سرا ڈاکہ زنی ءَ ہچ پیما نہ منیں۔ گوادر نی آ گوادر نہ ایں، آ تاریخ بدل بیتا، نی گوادر تو تبدیلی اتکا، نی کسا را منوانی ءَ نیلیں۔ عوام کہ مینڈیٹ ایں، عوام مینڈیٹ داتا، مینڈیٹ سرا ہچ ڈاکہ زنی ءَ نیلیں۔ شما بیا مقابلہ بکنے، ٹانسا بکٹتا، ما شمارا مبارکباد دیں، یو سی ءَ بزیرتا۔ شما ہستے پیش کت نہ کنگے، ٹانسا دیما مقابلہ کت نہ کنگے، ہستے شما اے سی آر پریشر دے گئے، شما آفیسر پریشر دے گئے، اے چیزا ما نہ منیں، ما پرامن نشتگیں، احتجاج کنگے انشاءاللہ۔